اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. دوستا، کانوای لگیده زوارا بخیر طرف کربلا روانگی دره. یک کم دیر بعد دیگه بس تمام بستا بخیر رهی موشه طرف تفتان. انتظار اجازت استه سیکیوریټی فورسز، بس اوکی رپورټ بیده اور اینا رهی شونه. بسیار زیاد بسا استه، سر 16 ایکړ دیگه نمیته د لاین ایسته استه بستا. دعاگو استم پروردگار اینا را بخیر و عافیت د منزل شی د زیارت امام حسین و ابوالفضل عباس برسندنه اور اینا زیارت ازو مقدس هستیا مستفیض شونه. خدا د نیای سر ازینا مور هم سعادت حاصل کنی که زیارت امام حسین بوری. اینجی از طرف مؤمنین درو هر بست زائرین را آو داده رهی استه. بسیار کلان خدمت است. زوارا را آو کد نان دده رهین. بسیار زیاد بس است، باوجود شی هم یک بلوک زائرین منده، اونا را صبا نه دیگه صبا شاید کانوای بیلگه اور ببره. قافله بله بای پاس رسیده دوستا.